ዝኸበርኩምን ዝኸበርክንን ተኸታተልትና ንረቡዕ 22 ታሕሳስ ካልኣይ ትሕዝቶ ዕለታዊ ዜና ስፖርት ነቕርብ። ንትካልኩም ከም ወትሩ ብኣኽብሮት ንዕድም። ስጳኛዊት ክለብ ሪያል ማድሪድ ነቲ ኣብ ሊቨርፑል ፍጹም ዮርገን ክሎፕ ናይ ምስላፍ ዕድል ዘይወሃቦ ዘሎ እንግሊዛዊ ተኸላኸላይ ጆ ጎመዝ ወርሒ ጥሪ ናብ ሳንቲያጎ በርናቡ ከተሰጋግሮ መደብ ከም ዘለዋ ተገሊጾም። ኣሰልጣን ማድሪድ ካርሎ ኣንቸሎቲ ብዘይካ ጎመዝ ከም ኣመራጺ ንሩዲገር ካብ ቸልሲ፣ ፓው ቶረስ ካብ ቪያርያል፣ ጁለስ ኩንደ ካብ ሰቪያ ናይ ምፍራም መደብ ከም ዘለዎ እውን ይንገር። ቀዳማይ ዕላማ እዛ ንላሊጋ ትመርሖ ዘላ ሪያል ማድሪድ ቀዳማይ መስመራ ምሕያል እኳ እንተኾነ ነቲ ድሕሪ ምኻድ ራሞስን ቫራንን ኣብ ሓደ ግዜ ብዙሕ ዘየሰክፍ ዘሎ ዳሕርዋይ መስመራ እውን ኣመቱ ክትገብር ድሕሪ ምብጋስያ ኣብዚ እንግሊዛዊ ተኸላኸላይ ዓይናዊ ዲቓ ትብል ደይል ሜይል። ዝሓለፈ ዓመት ማህርምቲ ዳርጋ ከይተፃወተ ዝሰገራ ወዲ 24 ዓመት ጆ ጎመዝ ሕጂ እውን ሙሉእ ብምሉእ ኣብ ፊትነስ ስለ ዘየለ ካብቲ ጋንቶን መወዳእታ ግዜ ኣብ ቶተንሃም 2-2 ዝተፈላለዩ ተግጥም ምእላዩ ይዝከር። ኣስቶን ቪላ ንጎመዝ ካብ ፕሪምየር ሊግ ከይወፀ ብልቃሕ ወርሒ ጥር ንምውሳዱ ክሰርሕ ዝፀንሐት ጋንታ እያ። ካብ ሊቨርፑል ብዙሓት ተፃወቲ ከሰጋግር ከም ዝኽእል ዝነገር ጂራርድ ኣሰልጣና ኣካዳሚታ ክለባብ ዝነበረሉ ንጎመዝ ኣብታ ጋንታ ብቐረባ ይፈልጡ ነይሩ እዮም። አንቶኒ ሩዲገር ወላው ኳምስ ሪያል ማድሪድ ክፅምበር ኣፈናዊ ስምምዕ ኣካይዱ ምህላው ይገለጽ እንተኾነ ኣንቸሎቲ ግን ኣብ ከተማ ሊቨርፑል ንኤቨርተን ክዕልም ኣብ ዝፅንሓለን ውሑዳት ግዜ ንጆ ጎመዝ ኣብታ መቕናቕንቱ ጋንታ ዝነበሮ ተራህ ብቐረባ ይከታተሎ ስለ ዝነበረ ወርሒ ጥሪ ብውሕዱ ብልቃሕ ናይ ምውሳዱ መደብ ክህልዎ ከም ዝኽእል እዩ ዝግለጽ። ኣሰልጣን ማንቸስተር ዩናይትድ ራልፍ ራንግኒክ ንመስርሕ ምስጋር ፖርቹጋላዊ ተኸላኸላይ ዲዮጎ ዳሎት ሞሪኖ ናብ ዝመርሓ ክለብ ሮማ ሙሉእ ብምሉእ ጠጠው ኣቢልዎም። ሮማን ማንቸስተር ዩናይትድን ብመስርሕ ምስጋር ዝሓለፈ ዓመት ብልቃሕ ኣብ ኤስ ሚላን ዝተፃወተ ዳሎት ኣፈናዊ ስምምዕ ኣካይደን ክኾና ከም ዝኽእላ ክግለጽ ጸኒሕ እዮም። ራንግኒክ ንማንቸስተር መሪሑ ኣብ ዘካየደን ፀወታት ግን ልዕሊ ዋንቢሳካ ተመሪፁ ምስ ቀዳሞት 11 ተፃወቲ ስለ ዝተሰርዐ ኣገዳሲ ተፃወታይ ብዝብል ርድኢት ንትፅቢት ሆዜ ሞሪኖ ቆፂዎሎም። ዳይረክተር ክለብ ሮማ ቲያጎ ፒንቶ ምስ ወኪል ዳሎት ኣብ ዘካየዶ ርክብ እቲ መስርሕ ከም ውድእ ክወስድዎ ኣኽኢልዎም ንፅንሑ ካልቺዮ ማርካቶ ትገልጽ። ኦሌ ጉናር ሶልሻየር ኣሰልጣን ዩናይትድ ኣብ ዝነበረሉ ዳሎት ኣብዚ ዓመት ኣብ ሰለስተ ፀወታት ፕሪምየር ሊግ 84 ደቕ ጥራይ ክፃወት ክኢሉ ነይሮም። ራንግኒክ ግን ኣብ ሰለስተ ፀወታት ፕሪምየር ሊግ ኣንጻር ኣርሰናል፣ ክሪስታል ፓላስን ኖርዊችን ዓወት ሒዙ ዝወፀለን ንዳሎቲ ቀዳማይ ተሰላፊ ገይሮም። ስለዚ ድማ ሞሪኖን ጋንቶን ካልእ ኣብ የማን ምክልኻል ዝፃወት ተኸላኸላይ ከማዕዱ ተገዲዶም ኣለው። ዳሎት ኣብ ቀዳማይ ፀወታ ራንግኒክ ንክሪስታል ፓላስ ሓደ ባዶ ዝሰዓርሉ ግጥም ድሕሪ ፀወታ ዝሃቦ መግለፂ ብሉፅ ኣሰልጣን ሒዝና ከም ዘለና ርዱ እዩ። ንመምርሒታቱ ብዝግባእ እንተዳ ተቐቢልናዮ ኣብ ብቕዓትናን እነመዝግቦ ውፅኢትን ክሕግዘና ምዃኑ ዘየማት እዩ ብምባል ነቲ ኣብ ቀዳማይ እግሩ ዝነበረ ኣሰልጣኒ መጉሲ እዩ። ካብ ዜና ማንቸስተር ዩናይትድ ከይረሓቕና ኣብ ባየር ሙኒክ ዘለዎ ኮንትራት 2023 ንዘብቅዕ ኪንግስለይ ኮማን ናይ ምዕዳግ ድሌታ ልዕሊ ካልእ እዋን ሰማይ ዓሪጉሎ ኢላ ጋዜጣ ዘሳን። ነዚ ወዲ 25 ዓመት ናይ መኣዝን ኣጥቃዓይ ንነዊሕ ዓመታት ኣብ ሕቑፋ ከተፅንሖ ትደሊ ባየር ሙኒክ ክሳብ ዝመፅእ ክረማትን እትቕርበሉ ሓድሽ ውዕል ተዘይከቲሙ ኣብ ዓመቱ ብነፃ ዝውውር ካብ ዝመልቃ ንምሻጡ ድልውቲ ክትከውን እያ። ባርሴሎናን ሪያል ማድሪድን ወላ እኳ ኣብ ኮማን ተገዳስነት ዘለዎን ጋንታት እንተኾና ንግጥማት ቡንደስሊጋ ከም ከብዲ ኢሉ ዝፈልጦ ራንግኒክ ግን ኣብ ምእማኑ ዓብ ተራ ክፃወት ይኽእል ይበሃል። ሪያል ማድሪድ ንሮድሪጎ ናብ ሊቨርፑል ሸይጣ ንፖግባ ኣብ ማእከል ሜዳ ናይ ምውሳኽ መደባ ኣብ ቦትኡ ኮይኑ ነቲ ብቤንዚማን ቬንሰስን ዝቕለስ መስመር ምጥቃዓ ናብ ስሉሳዊ ሓይሊ ንምዕዳጉ ንኮማን ኣካሎም ናይ ምግባር ውጥን ከም ዘለዋ ይንገር። ኣብ ምዕዳግ እዚ ፈረንሳዊ እታ ናይ ቀረባ መቐናቕንቲ ዩናይትድ ክትከውን ድማ ትፅቢት ይግበረላ። ንሜስን ሮናልዶን ስዒቡ ሮበርት ሎዋንዶቭስኪ ብዘመዝግቦ ዓመታዊ ብዝሒ ሸወጥታት ኣብዚ ግዜ ኣብ ቅድሚ ዝስራዕ ኣጥቃዒ እንተዳ ኮይኑ ኣብ መጻኢ ነዚ ክብርታት ክብሕቶ ምዃኑ ዘየማት ኖርዌጃዊ ኤርሊን ሃላንድ እዩ። ስለዚ ድማ ዩ ኣብዚ ግዜ ከተፈርሞ ዘይትደሊ ዓባይ ጋንታ ዘየላ። ይኹን እምበር ክሳብ ሕጂ መጻኢኡ ሙሉእ ብምሉእ ከይተነጸረ መዓልታዊ ዝዋቕዕ ዜናታት እናተፈነወ ናብዚ ኣባ ናብቲ ኣይበሃል ኣሎ። ነዚ ኩሉ ብትዕግስቲ ክትከታተሎ ዝፀንሐት ክለቡ ቦርስያ ዶርትሙንድ ክፍሊቱ ብምውሳኽ ሓድሽ ኮንትራት ከተፈርሞ ተበጊሳ ምህላዋ ድማ ተገሊጾም። ወኪሉ ሚኖ ራዮላ ኣብ ዝሓለፈ ሳልስቲ ብዝሃቦ መግለጺ ንሓደ ዓመት ኣብ ዶርትሙንድ ናይ ምቕጻል ተኽእሎ ክህልዎ ከም ዝኽእል ድሕሪ ምእንፋቱ ያዛ ንባየር ሙኒክ ንምድራግ ብሉፃት ተጻዋታ ከይትኸስር ወትሩ ኣብ ስራሕ እትርከብ ዶርትሙንድ ማህይኡ ከተዕቢ ዝወሰነት።
انت دا هالاند نحط اتقبلو زوز دزل عمتاوي 8 مليون ايرو كفريد بعصفي نب 16 مليون ايرو كعبيلو مخاني نقر ورح طريق لتشحن 20 كاب اوستريوي كلب ار بي سالزبرغ نب دورتموند كاب زمبر اب 53 قطمات بوندسليغا 52 شوطة تمزجي بزول هالاند أبغاقس أكر محجي أبتليك تهري مزي فلت بزوح قطرتات كمزجي بمخالو أرستي كان مخان عدي أيو علن مسأي هالاند نبي زبل حتو حجون كمتي أم توز قلتنا كلن عبيت كلبات نكوتس دلو كخوون بهنك أوتا زبي أزلوان نسوسان شمونتن مليون باوند ملك أغواق أكخفلا دحر زي بلانين دورتموند لعلى عقمة تمتي تقريباتو لزلع 16 مليون إيرو كفريتون كالليل زي مخانو مستن عبيت كلبات زبهله زد دارقايوم اسبانياوي اتقعي مانشستر سيتي فران توريس مس بارسيلونا كتس امبر تقاريبو كمزلو استفلاليا معكنا زينا قليسان بارسيلونا مانشستر سيتن ابسطوم زربات كمزركبا بارسيلونا نتي بمانشستر سيتي كتحطو تودس انحتمت انقنزر تسقعاتو كمزلان يقلاتسن 55 مليون ايرو كفيلا ابقصالي مزهو ابركتو دما 10 مليون ايرو كتسعب حتيتا زلا بارسا اقديمو بمانشستر سيتي كابستنزغا كلت طلبات فلما 45 مليون ايرو دحيرا 50 مليون ايرو زقربتو ناي حجز حشكو انتخونه مانشستر سيتي نزغنا ود 21 عمزلو ادقعيا 7 مليون ايرو سلتتمنوغن ناي 10 مليون فللي اللون يخنبر نزفل اللي أمسباب دحان سوق ومركب أكايداني بهال سلزلو كافل ما ورح تقريك لتشحن عسران كلتان أبالزا كاتوريناوي تكلب كخوون إذا سفحته خلوب كمزلو يقلاتسن أبزح لفت حستنا كمزقلت نايو توريس ولاقوا أم مانشستر سيتي زي عود قيزي أم حلا في هالو أبها قراويت قانتا سبانياقن باللويس إيرنيكا كوامي تسلافي نموخان بقيعيوم ازي زررب قدمي بعال الدات فرنجي امدم دم تابسيحو توريس نزيادة مدلاو بقصبتنا بارسيلونا كبرر تتحيز دلو مدب مخانو غازيت أماركا تنصرن ازي سولس مشيت افسك عيد ساندرلاند شوت توماس جيبو سمون معكنا زينا انجليز بحيت زو على تشارلي باتينيو ندقفتي ارسنال حدش سبقان تزي نبره مع اسناب عباي غانتا حليفو تامرير انا كبلو ود صنحو مصاتا غانتا توسيدو صنحه ود 10 شمون تعمت فطان تصاوتايوم بيرمنت سايكر حلافي اكاديمي كلب ارسنال اتفولي تصاوتاي كبل اب اكاديمي اوم كابزر كبو تصاوتي اتي اب عباي غانتا كي تصقم كدم عزخ المخانو غريص اونيروم باتينيو ابز عمته وددر نتحت 23 عمت ارسنال وكيلو اب لعلي مانشستر يونايتد امس جيبواز نبره دنق شطو حجي دحرز التمالي قدماي صوتو زكايرلو تزرغي حق ننت كويناو علالا اتاشطو بعلو كعس منطيلو بفطنه نلدات يونايتد اتي كمزغبان كلو ن سينير تخلخلاي فيل جونسون قال اي حلاو لدات دين هندرسون اين حافومن ولو قزا شطو طراي ان يونايتد 23 عمت غانتا زمزغبلا تخون اميدا زر يوم انقسقاسات جن نتي رونالدون ميسن مصقبلن كلو زنصبارقو زنبرو زمساسل مخانو بقربا كتاتل ود صنحو غازيت انياتا زغلصو يوم باتينيو كلت عمت لعل عدمي يوم سناي تحت 13 عمت لوتون تاون ابز اوتو لزنبريا ارسنال بقصبت تقداسنت مانشستر سيتي توتنهام تشيلسي بليصا ود 11 عمت كلو فريماتوم اب قدماي صوتو اب قدم دغفتنا شوتو مزجيبو كبغس نخولنا عب نغريم اب اكاديمينا ان تسحلك مص صنحه تصاوتايو مسبل ارتيتا دغفت جن امصاي اوكوخو كم زي بلومن غيزي وسيدو كبسل عدل كبون تلابيوم سميزرون بوكاسا كان كاب اكاديمي ارسنال وصيوم اب قدامي تغانتا زهبو زلو ابركتو مستوم قال اوتمن سيات تصاوتي مارتينيلن اوريغاردن تدميرو نتاغانتا نتساتفو ايوروبا وددر نمملاسا زبق مسيلو زلو ناي باتينيو تسوا بغاغسا نحيلي أكاديمي أرسنال زغهادو كوين اللام أبي مودة أتاكل التتوسخت زينام مجم سم إيطاليوي أدقعي ماريو بالاطولي كل عالن كله توعي زينات بسب كله كم زي كل رديوم بغزوح تسولو التقبراتو أقرر من أقرر سلز فترم كاباي ميسي تراي زبلس كم زبولو اب حدا جيزي كابتوم زبولو ستتساوت جيزي اوناي مخان تالن تحيزو تبك جيسوم نخول لغن بسري ديسيبلين كسيروام نهود ما نابقت ما تقعو ساقر تركي كابز ساقر دهايو تفي او دحر مصناح قانتو شوتو مزقيبا حاقو سان ناقلس اتن امزقابي شوتو مرآيا حاقوسو اوغرو العيلو رؤسو بمقلع تنبيلو زبل اقر رمزينا سعيبوم زعل فكرة ما تناب تركاويت كلب أدانا ديمير سبورت سقاقيرو أمسوا زركة بالاطولي نتي كاب أو أتسبيق زحات رامز غابيشوتو يونس آقون أغرو ورويرو نابرؤسو كبس حلو أي تأقمن إذا قانتا كاب تحتواي ديفيزيون ديبا كنسا دحرتي أبزات صوتا بكلت شوت تازي بالاطولي رؤسو زقلعو آقون كلت باروس تعوتتو حامشاي ترتا بمحاد سبو أمسو قام تركم
ናይ መወዳእታ ተወሳኺ ዜና ሽዱሽተ ክስታት ዓመፅ ተመስሪትዎ ክሳብ ሕጂ ኣብ ቤት ማሕቡስ ዝርከብ ፈረንሳዊ ተኸላኸላይ ማንቸስተር ሲቲ ቤንጃሚን መንዲ ሕጂ እውን ካልእ ዓሚፁን እትብል ጓል ኣንስተይቲ ስለ ዝተረኽበት ክስታቱ ናብ 7 በሪኾም ነዚ ክስታት ኣቕሪበን ዘለዋ ብጠቕላላ 5 ደቂ ኣንስትዮ ኮይነን ኩለን ልዕሊ 16 ዝዓመተን እየን። ሜንዲ ሎሚ ኣብ ቤት ፍርዲ ቸስተር ካውንቲ ኣብ ዝተረኽበሉ ነዚ ሓድሽ ክስ ሓዊሱ ንኹሉ ቀሪቡሉ ዘሎ ከም ሰምዒ ተገሊጹሎም። ብዘይካዚ ብተመሳሳሊ ክስታት ምስ ሜንዲ ተኣሲሩ ዘሎ ሉዊስ ሳሃ ማቴዩስ ዝተባህለ ወዲ 40 ዓመት ቀራቢ እውን ንዝቐረበሉ 6 ክስታት ፆታዊ ዓመፅ ምስምዑ ተፈሊጦም። ክሳብ 7 ጥሪ ጉዳዮም ካልእ ውሳኔ ዝወሃቦ ድማ ናብቲ ዝፀንሕዎ ቤት ማሕቡስ ምምላሶም ተገሊጾም። ወዲ 27 ዓመት ቤንጃሚን መንዲ ካብ ወርሒ ነሓሰ ተሒዙ ኣብ ቤት ማእሰርቲ ዝርከብ ኮይኑ ክለቡ ማንቸስተር ሲቲ ካብ መሳር ዓደ ስኪላቶ እያ። ናይ ፕሮፌሽናል ፆታ ኩዕሶ እግሪ ህይወቱ ብከቢድ ተሃሲዩ ፍርከሽከሽ ክብሎ ምዃኑ ዘየማት እዮም። ኣብ ዓበይቲ መድረኻት ምስ ዓበይቲ ክለባት ክንደየናይ ከይፃወትም። ዝኸበርኩም ተኸታተልትና ትሕዝቶ ዕለታዊ ዜና ስፖርት ኣብ ዝንፍፅም ኣብ ቀፃሊ ይረኽበና ሰሰና እዩ።